ويٺي آ ٺيڪ آ ويهڻ پولي پولي کڻ ڪتي ڪونه ڏاڙهيو آ. الائي ڪهڙي نڀاڳي نڀاڳي جي پٽن ڪيلن جون کلون رستي تي اڇلائي ڇڏيون هون، ان تان ترڪي پئي آهيان. ڪتي ڪونه ڏاڙهيو آ. الائي ڪهڙي نڀاڳي جي پٽن ڪيلي جون کلون رستي تي اڇلائي ڇڏيون. ادي سپورا خير ته آهي توکي به ادي ڪريم جي ڪتي ڏاري وڌو آ ڇا؟ ڪتي ڪٿي ڏاري وڌو آ؟ اهي تنهنجي ڇورن ڪيلا کائي کلون رستي ۾ اڇلايون آهن، انهن تان ترڪيان مار پين، منهنجي ٽنگ جهوري وڌن. اباڙي الاڙي. اسان ڏي نه نهار. ٽنگون ڀڃان مان. ها ئي نه. هاڻي ٻڌجو. ٽنگ تنهنجي ته ڀڄي. تنهنجي ٽنگ ڀڳي آ نه منهنجي پٽ ني. اچ نه رڳو گهر ڏس ته ٻنهي جي ٽنگون ڪيئن ٿي ڀڃان. تون هل مون سان گڏ منهنجي گهر ته مان توکي ڪاري بام سان ادي مالش وارو ڪيان. گهر ڏاڍو ٻيو سور ٻيو آ. ٻيو ٻئي ڳالهه تان نه ڳالهايو حالي نه ڳالهايو. ادي، اها تنهنجي ٽنگ جيئن ڀڳي آ نه منهنجي پٽن، اچن رڳو گهر، ٻنهي جون ٽنگون ڀڃنديس، تون هل ته گهر توکي ڪاري بام سان مالش ڪيان. ها ادي چڱو، هل وٺي هل ڏاڍو سور آ. هل هل ڀيڻ، هل هل ادي، هل ادي اچن گهر رڳو، ڏس ته ڪهڙو ٿي حشر ڪيان. مار پين منهن منهنجو ته رت ئي ساڙي ڇڏيو.